سرکل ءِ جوڑ کنگ ءَ شمئے اے دگہ کیا شمارا اخلاقی سپورٹ ءَ چے وڑیں یا شمارا حوصلہ افزائی و دلبڈی کواں حساب ءَ رسگائیں؟ اے بابت ءَ مئے شرپداراں شما وتی ہمے سرکل ءِ حوالہ گپے بجنیں جی۔ اصل ءَ اے وڑ ءَ کہ سر مئے چونی ءَ یک سرکلے، ما مطلب شما سئیں نہ دے کس جی ہو، ما چونی ءَ وت سرکاری ملازم ایں، من زبیر صاحب۔ جی۔ تو حسین مئے شریں سنگتے، چون بے روزگار ایں، بلے مطلب حسین ہر وقت مئے گوما ایں۔ تو ما اے مشورہ کتا کہ ما مطلب اشیں وتی واسطہ یک سرکلے جوڑ بہ کنیں، مارا یک ٹھکانے بہ بی، ما اودا بنندیں۔ یک مطلب کریئیشن چیزے ما اودا کت بکنیں، چیزے کریئیٹ کت بکنیں، تاکہ ما اودا مشورہ کت بکنیں۔ بجائے مطلب بازار ءِ ہوٹل ءِ نندگا، اے دگہ جاگہ ءِ نندگا چے تخلیقی چیزے دیما بی۔ جی ہو، ما ہمیشہ ہر وقت فارغ بیں کہ وتی مطلب دفتری کاراں یا لوگ ءِ یا اے دگہ کاروباراں چے، گڑا ما وتی آفس ءَ کائیں، وتی سرکل ءَ کائیں، اودا ما نندیں مشورہ کنیں کہ کجام ٹاپک ءِ سرا مارا کجام کار کنگی ایں، کجا روگی ایں۔ جی۔ اودا مئے سرکل کہ ہستیں، پسنی سینڈ آرٹ سرکل، پسنی ءِ بازار ءِ تہا ایں۔ مئے سنگتوں کائیں، مئے کرا ننداں، مارا ٹائم دیاں۔ او اودا مئے کرا مئے جند ءِ مطلب منی گونڈو آں، اودا کایاں آرٹ سکاں، زبیر صاحب ءِ گونڈو آں، حسین ءِ گونڈو آں، او دگہ شہر ءِ گونڈے گونڈے آرٹسٹ آں۔ ما باقاعدہ اشاں گوشتہ کہ بیا مطلب ادا چیز بسک ءِ، ما نشتگیں ہر وقت من نہ بیں یا کہ حسین ہمیدیں، زبیر صاحب ہمیدیں۔ مطلب، وقتاً فوقتاً باز رند ءَ مئے کرا آرٹسٹ اتکگاں، سکتگاں، چو کہ زبیر صاحب گپا ءَ ہما ٹائم ءَ کہ ما شتگ اتیں گڈانی ءَ، گڈانی ءَ مطلب مئے جند ءِ وتی ہما آرٹسٹ کہ است اتاں، ما آیانا مطلب باقاعدہ وت سر و سوج کتگاں، باقاعدہ شتگیں ما۔ اودا تیاب ءِ دپا، اشانا بلاہیں سرپیسے ءَ مطلب بلاہیں حوالے ءَ کار پیش داشتہ کہ مطلب بیچ اسکیچ، بیچ، سوری، بیچ کار چون کناں، آئی توکا اسکیچ کار ءِ یا استیں پیٹرن کار، اے درو مطلب اشاں مارا چے در برتگاں۔ نوں ماشاءاللہ شر کار کنگا، شریں آرٹسٹ آں۔ و ہمے حساب ءَ مئے پسنی سینڈ آرٹ سرکل کہ استیں، اودا ما مدام ساڑی ہمودا ایں، مئے کرا گونڈیں گونڈیں آرٹسٹاں کایاں، اودا سکاں، چیز کناں۔ ایشی چہ اے فائدہ رسی کہ مئے علاقہ ءِ توکا شریں شریں آرٹسٹ پیدا بوگا۔ جی، باز جوان، باز زبردست۔ جی شرپداراں، لازم یک کارے کہ بی دومی آئی ءِ رندگیری ءَ کن، تو لازم اے کاراں چہ لازم دگہ ورنا و آرٹسٹ ودی باں، اے ماحول و چاگرد بی۔ تو اے کار، فن، آرٹ، قدرتی چیزاں، قدرتی صلاحیتاں ہر انسان ءِ توکا نیستاں۔ بلے باز ورنا ءِ توکا استاں، بلے ہاں موقع، انچیں حالات، آسان دلبڈی اور سکین، اے الما مزنیں کردارے پلے کناں، رول ادا کناں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ حسین زیب، انچو کہ اے یک محنتے مئے بلوچ خان پروڈیوسر ہمے جستا ایں کہ ایشی توکا ذہنی محنت ہم ہواریں گوں، ذہنی سنچ و لائقی ہمراہی ءَ فزیکلی، جسمانی ہم محنت ہواریں گوں۔ او تو گوادر ءَ، سوری، پسنی بھی کارا شما اودا گوات ہم کشی، او شما ہمے کارا ہم حالات حسابا بدل کن، مطلب ہوار توار کن۔ تو اے کار ءِ کنگ ءَ چچو مشکلات است، چچو تکلیف است، اے بابت ءَ شرپدار سرپد بی۔ اصل ءَ جی ہو، پرچا کہ ما وہدے کہ وتی یک پلان بنائیں، تو مارا باز چیز چاری۔ گوات کہ موسم چون بی، لیکن ایشن کہ ما لہتیں چیزانی فکر نہ کنیں، پرچا کہ اے آرٹ ءِ تہا تکلیف و سک باز است۔ اور پدا ما ہما دریائے روانی ہم چاریں کہ کجام مارا چکا ڈیوریشن دات کن ٹائم ءِ کہ اگر اے دریا، اے آپ مارا 3 گھنٹہ ٹائم دے گئے کہ پدا کہ تو مئے انرجی زیادہ ضائع بی۔ جی۔ پدا ما زوت کنیں کہ ہمیں آپ ءِ آئے گا ساری کہ ما وتی کارا اینڈ بکنیں۔ جی۔ پرچا کہ جو تیاب کینوس ہیں، سینڈ آرٹ ہیں، ایشی سرا کہ ما جو ہما پیٹرن یا اسکیچ کہ ما بنائیں، جوڑ کنیں، تو مارا یک برے ہما ٹائمنگ چارگی ہیں، آپ مئے زبان ءَ گوشاں آلو بیلا۔ نی کجام ٹائم ءَ بیل بی اور کجام ٹائم ءَ آلاڑ بی، اے ٹائم مارا چارگی ہیں اور اے ٹائم ءِ توکا مارا چکا گھنٹہ دیگا ہیں۔ جی۔ ہمیں اگر 2 گھنٹہ ہیں تو مارا اے سک باز محنت کنگ پڑی، یا ما انچیں ٹائم ءَ بلکیں نان نہ وریں، صرف دو بوتل آپ زوریں رویں۔ لیکن مئے فوکس ہما کار سرا ہیں۔ جی۔ اور انچیں ٹائما مطلب ایش انت کہ گوات بی، ریک ہم بی، بلے ما اے چیزانی فکر ءَ نہ ایں۔ مئے بس ہما ذہن کہ ایر انت کہ بس مارا اے کار کنگی۔ جی، باز جوان، باز شرپدار۔ جی، اشکنوک و چاروکاں، شما مجلس ءَ گوشدارگ ءَ چارگ ءَ ات، لازم یک عکسی ءِ نمائندگی یا کلوہ، میسج مزن ایں۔ بنسبت گوشنت کہ کتابے ءَ چہ وانگ ءَ و یک عکسے ءِ آئی پیغام کلوہ باز زیادہ ہیں۔ مئے چاگرد توکا لازم فن، آرٹ، باز حوالہ بچارے، حوصلہ افزائی دلبڈی ہست، باز جاگہ تو بچارے دلبڈی نیست ہیں۔ تو دنیا توکا دیما شتگیں ملک بہ باں، آہاں فن آرٹ، خاص کر فائن آرٹس حوالہ گپ بی، آ باز دیما شتگاں، آہانی مختلفیں فنکار و آرٹسٹانی قدر و عزت و شرپ و دگہ بازیں معاملات ہستاں۔ تو مئے کرا اے ورناہانی وتی جذبہ ہیں، وتی شوق ہیں کہ بلوچی اگاں ما کجام بھی فیلڈ ءَ بجنیں، آئی ءَ محنت تو ہواریں گوں، بلے آ کمرشلائز نہ ایں۔ آ چنچو تکلیف، چنچو مردم وتی، اگاں یک کسے روزگار واسطے آئی تنخواہ رسگیں، کسے بے روزگار ہے، انگا کمٹمنٹ چونکہ حسین ہواریں گوں۔ اے وہی بلائیں جذبہ ہے۔ اے دگہ فیلڈ ہیں توکا ہم بئیں ورنا ہواریں گوں۔ تو شاباش انشان کہ آ گوں اے جذبہ گوں واقع گوں۔ سر، شمئے اے کارا انٹرنیشنل سطح یا ملکی سطح دلبڈی، حوصلہ افزائی چے وڑا بوگا ہیں؟ و شما مزنیں جہدے کنگا ہے ہر حوالہ بچارے، پرچہ ما ہمیں گپ جاں کہ بلوچی ہر فیلڈ توکا ہر کس وتی حساب آگا فلم یا کہ تامرے جوڑ کن یا شاعری کنگا ہیں، گشندہ ہستیں، آ ہم آ وڑا کمرشلائز نہ ہیں، آ وڑا آئی دیما نہ شتا۔ تو اے معاملاتاں وتی اے کار بابت حوصلہ افزائی و دلبڈی چے وڑا ہیں؟ جی۔ جی صاحب، اصل اشی کہ ما بنیاد ءَ چہ کار، زاہد صاحب زرتگ ءَ، مہلوکات ءَ سک دوست داشتگ ءَ۔ اصل اشی کہ مئے مستریں فیڈ بیک عوام بوتگ، مردم بوتگ، مئے دوست، مئے پبلک، مئے رعیت، منی راج بوتگ بلوچ۔ تو اشاں سک باز دوست داشتگ ءَ۔ تو مردم، ما چونکہ ساری گوشگا اتاں، آرٹسٹ کہ تو آئی ازم سطح کنے تو آئی ازم را گیشتر روشنائی رسی، آ گیشتر دیمتر کار کن۔ تو مہلوکات ما اصلا صلہ ءِ امید نہ داشتا کہ مارا اے کار ءَ چہ بعد چے رسی، کار ءَ چہ بعد مارا چے نہ رسی، چے وڑ ما چون کناں یا چون باں۔ تو ما صرف اے نیت ءَ اے کار کتا کہ اے کار مئے وتی، مئے بلوچی، بلوچ ازم ءَ را، بلوچ تاریخ ءَ یا مئے کلچر ءَ را، مئے ایشی ءَ ما مہلوک ءِ دیما کجام حوالہ ءَ آرت کناں۔ نوں یک آرٹسٹے، منی مستریں اوزار منی ازم ءِ، منی آرٹ ءِ۔ من وتی آرٹ ءِ حوالہ ءَ چہ، وتی آرٹ ءِ تھرو ءَ چہ وتی کلچر ءِ نمائندگی ءَ کناں، وتی ثقافت ءِ جہگیری ءَ کناں کہ کاراں عوام ءِ دیما سر کناں۔ ایز این شاعر، بحیثیت یک شاعرے یا شاعرے بوگ ءِ جہتا منی کوشش، منی جہد ہمیش انت کہ من وتی زبان ءِ لبزاں خوبصورت ءَ چہ شرتر بکناں، مہلوک ءِ دیما بیاراں تاکہ منی زبان ءَ را یک پجارے، یک شناختے، یک نشانے برسی۔ تو بنیادی کوشش مئے ہمے بوتا۔ باقی من چونکہ وت پرسنلی یک ڈرائنگ ٹیچرے آں، واجہ بہار علی گوہر صاحب ہوں سرکاری ملازمے، نوں حسین صاحب خیر ملازم نہ ایں، بے روزگار، انچو کہ گوشگا کہ ملازمت ءِ شوہازا ایں، جہدا ایں، کوششا ایں۔ تو اللہ ایں کہ سوبمند ببات وتی جہدا۔ مئے دعا و مئے محنت و جہد واجہ ہمراہ کہ بلوچی سکیں خوبصورتیں آرٹسٹے۔ زوال مبی۔ مئے کرا اصلا بدنصیبی گیلگی نہ ایں، بلے گوشاں نا، ما گوشاں کہ آگ لگتی ہے تو دھواں اٹھتا ہے نا، آس کہ لگی وہ دود چست بی۔ جی، جی۔ تو اے وڑیں آرٹسٹاں کہ زوالی ءِ شکاراں، حسین زیب ءِ وڑیں، حسین زیب ءَ چہ پیسر انچو کہ من نام گپتگا، واجہ بہار علی گوہر صاحب نام گرگا، آئی ءِ گوہار زتکیں صمد عبداللہ، خوبصورتیں آرٹسٹے، واجہ شگر اللہ ءِ شاگرد ءَ۔ انچو ناقدری ءِ شکار بو، بیچارہ وفات بو، اللہ آئی بہشت نصیب بکن۔ نوں من نہ لوٹاں کہ پدا دگہ صمد عبداللہ ءِ پیدا بی، حسین ءَ را کہ مطلب، ما تو تئی جست ءِ جواب ءِ نیمگا کاہاں کہ ما صلہ ءِ امیت نہ داراں۔ بلے انچو ضرور امیت داراں کہ اے آرٹسٹاں انچو تہاری ءَ گوں گمنامی ءِ تہرونکیاں گار مباں۔ جی، باز جوان، باز بلائیں ہمتے۔ ما گیشیں جست لوٹیں، بلے وہد مارا موہ نہ داں۔ گڈسرا تو آخرا چے گوشے؟ عوام ءَ دزبندی چے، لس مردماں گوں، خاص کر وتی فن ءِ حوالہ تو بگوش واجہ بہار جان۔ باز باز مہربانی شمئے، شما مارا ٹائم داتگا۔ و ما اے گوشگ لوٹیں کہ مئے عوام ءَ مارا سک باز ساڑاتا، سک باز مہر داتا، دوستی داتا۔ ما گوں وتی عوام ءَ مطمئن آں۔ انشاءاللہ ما دیمترا ہوں شرتریں کار کناں، وتی بلوچ راج ءَ، وتی قوم ءَ، وتی آرٹسٹ ءَ، وتی آرٹ ءَ گیش ءَ چہ گیش انشاءاللہ شرتر پیش دارگ ءِ جہد ءَ کناں۔ جی حسین جان، تو چے گوشے لس مردماں مرچی مراگش ءَ چارگاں، خاص کر فن آرٹ ءِ حوالہ؟ جی ہو، باز باز منتوار صاحب، شما مارا دا وت شرف بخشتا۔ باقی آرٹ ءِ حوالہ ایش انت کہ ہرچ آرٹسٹ کہ آئی حب داری، باید کہ ایشارا سرکاری نیمہ چہ یک مطلب فنڈے یا کہ یک سپورٹے۔ بچار اگر آرٹسٹ ءَ را اگر یہ سپورٹ مہ ملی تو آئی ذہن ٹینشن بی، آ کریئیشن کت نہ کن، آ تخلیق کت نہ کن۔ نوں ایش انت کہ وتی آرٹسٹاں باید برکیناں آ دگہ مردم اور بسنبالاں کہ تاکہ آ دیما شتر کار بکن۔ جی، جی۔ گڈسرا آخری گپ مختصر۔ بلے اچھا، اصل اشی کہ ما یک برے پدا شما منتواراں کہ مئے نمائندگی مارا شما دیما آورتا نادینتا۔ و بس گوں عوام ءَ، گوں وتی راج ءَ، پلیں راج ءَ کہ ما ہر وقت ءَ آیانی خدمتگاراں، بحیثیت شاعر، بحیثیت آرٹسٹ، یک پیغامے ضرور دیاں کہ محبت بکنے، دوستی بکنے، یکے دومی گوما اے بغض، اے کینگ، اے حسد، اے زہراں یکے دومی سرا اشاں دفن بکنے، یک قبرستانے بنائینے، اشاں دفن کنے۔ دوستی و محبت و حب ءَ فروغ بدیے، آئی ءَ ردوم بدیے، آئی ءَ دیما بیارے۔ و ہمے وڑا